يفتح خط تمرير، تغيير اتجاه اللعب لربيعة. حزاري، حزاري من الكرات المقطوعة، ربيعة بيغامر لكن برافو بيوصل الكرة يعني قبل لاعب القطن الكاميروني. مرة أخرى من جديد مروان يلعب تمريرة، ولد على التمريرة، فرصة للتسديد والهدف الأول. الهدف الأول يأتي الآن للنادي الأهلي عن طريق كهربا. كهربا يسجل أول هدف الأهلي ببراعة، تمريرة كانت مميزة جدا للاعب مروان عطية، والعرضية من جانب محمد مجدي قفشة، وكهربا تقدم الهدف الأول للنادي الأهلي. الأهلي الآن في المقدمة عن طريق كهربا. محمود عبد المنعم كهربا يفض الاشتباك ويسجل الأهلي من ثالث فرصة للأهلي في هذا الشوط. يأتي الهدف بطريقة ممتازة، لكن التمريرة روعة، روعة التمريرة من جانب مروان عطية، وكهربا اللي هرب من المدافعين بطريقة ولا أحلى ولا أروع على طريقة أرسيلو بين اللص الشريف، ينسل من بين المدافعين ليسكن هذه الكرة الشباك فريق القطن الكاميروني، والأهلي واحد والقطن لا شيء. يتقدم الأهلي بأول هدف المباراة طبعا ولا دقيقة مرت الآن من عمر هذا الشوط مشاهدينا، والأهلي يتقدم بهدف محمود عبد المنعم كهربا. وضيع كذلك الأهلي فرصتين، فرصتين أحمد عبد القادر وكذلك كهربا. هذه التمريرة روعة بيرستاو، كهربا من جديد، يا ولد يا ولد يا ولد يا ولد يا كهربا، جول لكهربا، الهدف الثاني للأهلي الآن. ثنائية رائعة لمحمود عبد المنعم كهربا، أشعل الأضواء في استاد روندي أجية. محمود عبد المنعم كهربا يسعد العشاق، يسعد المحبين، ويعود بالأهلي بثنائية في هذه المباراة. يفض الاشتباك منذ أول نصف ساعة من عمر المباراة ويسجل ثنائية الآن للنادي الأهلي هنا في جروة في روندي أجية. روعة التمريرة أيضا للاعب أمامنا بيرستاو، وعبد القادر مرة ولد ولعب كرة خلف المدافعين، كرات البينية اللي في منتهى الروعة. وكهربا مرة أخرى من جديد بدون رقابة، ولم يجد أي صعوبة في إنهائها. انسلك اللص الشريف ووقع عبد المنعم، غطى بشكل ممتاز عبد المنعم، مرة على طول مروان، مروان تحت الضغط لكن تصرف بشكل ممتاز مروان، يلعب لعبد القادر، استلامها استلام بمراوغه من جانب احمد عبد القادر، وادي تمريره جميلة، التمريره كهربا من جديد، وهاتريك ياتي الاهلي كهربا. الله يا كهربا، هي ليلة كهربا بكل تاكيد. بيرستاو يضرب مرة أخرى من جديد ب assist في هذه المباراة، وإنهاء عالمي يا كهربا، إنهاء عالمي يا كهربا. نور كهربا مدينة جروة الكاميرونية، وهاتريك لأفضل لاعبي الأهلي بكل تأكيد محمود عبد المنعم كهربا. والسرعة على جدينا لبتناني على تقبل الشعار كما تريد يا كهربا. محمود عبد المنعم كهربا بيسجل الهدف الثالث للنادي الأهلي في هذه المباراة بهاتريك كهربا. الأهلي نور جروة بعد طبعا رحلة كانت صعبة من بريتوريا إلى جروة، ويعني شتان الفارق ما بين الأمس واليوم. إنهاء رائع من جانب محمود عبد المنعم كهربا في منتهى الروعة، جاء ال finish من جانب كهربا، لكن أيضا كرة بيرسي تاو في الأمام وصلت سهلة لعلي لطفي في أول ظهور ليه في هذه المباراة. أول ظهور لعلي لطفي في هذه المباراة، وأول مباراة لعلي لطفي في هذه النسخة من بطولة دوري أبطال أفريقيا. الله على التمريرة، كهربا من أجل الرابع، كهربا وبيرستاو، بيرستاو بيرستاو بيرستاو، الرابع يأتي الآن بقذيفة لا تصد ولا ترد من جانب الجنوب أفريقي، والرقصة الشهيرة لي ارقص يا بيرستاو بيرستاو، ورقصته الشهيرة، ويعود إليكم من جديد بيرستاو ويسجل الهدف الرابع بهذه القذيفة التي لا تصد ولا ترد، لا تصد ولا ترد. بالأربعة يتقدم الأهلي في هذه المباراة بالأربعة. هذا هو الأهلي الذي نعرفه، هذا هو الأهلي الذي تعرفه جماهيره بكل تأكيد. الأهلي، الأهلي يمرض ولا يموت. الله على التمريرة من جانب السورية وعلى دي السورية، وبيرستاو على طول شايف كهربا، راوغ وأوجد لنفسه الثغرة وسدد يا ولد صاروخ على يسار الحارس. جادينا لبتنان. قذيفه جنوب افريقية تاتي بالهدف الرابع للاهلي في هذه المباراة. بال4.